کئی ایسیاں فیملیاں ہن کہ جنہیں تک ہیلپ کریندن، راشن پہنچیندن۔ اللہ تعالیٰ انہیں کوں بہت زیادہ ہمت ݙیوے کہ پہنچا سڳن، حق داریں کوں انہیں دا حق مل ونڄے۔ تو گھر دیاں ضروریات دی چیز ہے، پتی تھی ڳئی، اے چینی تھی ڳئی، اے چاول تھی ڳئے، اے گھی تھی ڳیا، اے دال تھی ڳئی، اے ݙوجھی دال تھی ڳئی، اے صابݨ تھی ڳیا، اے جوڑے تھی ڳئے۔ اے ݙیکھو، اے ٻال وی معذور ہے پیر کنے، اے شودا ݙوہیں پیریں کنے معذور ہے۔ اللہ پاک نے ݙیکھو کتنا ہمت اور کتنا حوصلہ ݙتے انہیں کوں، جیڑھے بے زبان ہن، سݨ نہیں سڳدے۔ ݙیکھو، اے پہلے وی ݙے ڳئے تہاکوں؟ جی، پہلے وی ݙے ویندن، لیکن اڄ وی ݙے ڳئے۔ میری سس گونگی بحری ہے، واقعی ݙے ویندن، ساکوں راشن ہر سال ݙے ویندن۔ اچھا۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل لطیف عباس جے پی پی ڈبلیو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کر گھنو، شیئر کر گھنو۔ ول کریندے ہیں اڄ دی ویڈیو سٹارٹ۔ اڄ دی ویڈیو بڑی دلچسپ ہے۔ ہک گونگا شخص ہے تے جلال پور تحصیل دے وچ، دیہاتیں دے وچ جتنے وی گونگے تے معذور تے بحرے ہن، انہیں واسطے او راشن تقسیم کریندے۔ 2018 توں اوندی ہک مہم شروع تھئی ہئی، ہݨ 2024 ہے، اور ہر گھر دے وچ خود ویندے اپݨی بائیک تے سفر کر کے۔ ہݨ ہک گھر دے وچ بزرگ اماں ہن، او بحرے وی ہن، گونگے وی ہن، انہیں دے گھر راشن ݙیوݨ ہے۔ اوں توں پہلے ساݙے دفتر وچ آئے، ساکوں ݙسایس بھئی اے میرا طریقہ کار ہے، اپݨا پروجیکٹ دا جو وی ہوندا ہے، ہک پینافلیکس چھوٹا جیہاں بݨیا ودا، او وی انہیں ݙکھایا۔ بڑی خوشی تھئی ہے کہ ہک انسان، ٹھیک ہے، ہک مولوی ٹائپ ہن، ہک انسان جیڑھا خود وی نہیں ٻول سڳدا اور ماشاءاللہ اپݨی محنت توں ݙو چار دوستیں توں ونڄ کے اکٹھے پیسے کر کے، راشن گھن کے، اوندے کارٹن بݨا کے، جتھاں وی گونگے بحرے، اوکوں پتہ لڳے بھئی فلاں جا تے گونگے بحرے ہن تے او روزہ رکھیندن یا انہیں دے گھر دے وچ ضروریات دیاں چیزاں کائنی، او اتھاں پہنچ ویندے۔ ہݨ نیک مہینے رمضان شریف دا، جیندے وچ اڄ 19واں روزہ ہے، انہیں تقریباً اڄ پچھلے پہلے روزے توں انہیں شروع کیتا ہے راشن تقسیم کرݨا۔ ہݨ او ݙسیندا پئے اتوار 35 گونگے بحرے کوں، اتوار والے ݙینہہ میں 35 بندیاں کوں راشن تقسیم کرݨے۔ ہݨ ہک گھر دے وچ انہیں راشن ݙتے، او اماں وی گونگے وی ہن، بحرے وی ہن، او تاں نہیں ٻول سڳدے۔ انہیں دی نونہہ میرے نال ہن، مزید انہیں کنے پچھدے ہیں کہ کتی ݙینہہ توں راشن پہلے وی ݙے ویندن، یا اڄ ݙیوݨ آئے کھڑن، یا انہیں دے مرد کیا کریندن، کیونکہ جیڑھا گھر میرے کوں نظردا پئے نا، ایندے وچ صرف ہک کمرہ، ہک واش روم ہے، باقی چودیواری کائنی، اور اے حق دار ہن۔ انہیں کوں ݙیوݨ وی حق ہے اللہ دی راہ واسطے۔ السلام علیکم ماما۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بی بی؟ ٹھیک ہے؟ جی ٹھیک ہے۔ اے تہاݙی کیا تھیندن؟ اے میری سس ہے۔ ایݙو آ کھڑو با۔ اے تہاݙی سس ہے؟ جی میری سس ہے۔ اے بھائی ہوݨی راشن پہلے وی ݙے ڳئے تہاکوں؟ جی پہلے وی ݙے ویندن، لیکن اڄ وی ݙے ڳئے۔ میری سس گونگی بحری ہے، واقعی ݙے ویندن، ساکوں راشن ہر سال ݙے ویندن۔ اچھا۔ جی ہاں۔ اے گونگی بحری، الا نہیں سڳدی، ٻول نہیں سڳدی، ساکوں راشن پاݨی پہلے وی ݙے ویندن، لیکن اڄ وی ݙیوݨ آئے کھڑن۔ نہیں، اے جیڑھے بھائی راشن ݙے ویندن، انہاں کوں ڄاݨدے ہو تساں؟ جی اساں ڄاݨدے سے۔ اے کیڑھے علاقے دے؟ اتھوں دے ہن، اے کھاکھیں دے؟ جی، جی، کھاکھیں دے۔ جی، او خود وی تاں گونگے ہن؟ جی، خود ہی گونگے، ساکوں ݙسیندے ہن۔ اچھا۔ جی ہاں۔ ݙیکھو، اللہ تعالیٰ نے ان کوں غریبیں دی خدمت کرݨ واسطے کتنا اچھا موقع ݙتے۔ خود وی او نہیں ٻول سڳدے، اشارے طور تے ڳالھ کریندن۔ اے انہیں دی مہم ہے۔ اے ݙیکھو، اے انہیں دا پینافلیکس ہے۔ ایندے وچ ݙیکھو، 2018 توں، 2018 توں اے راشن تقسیم کریندے آندن، 2024 لڳ ڳئے۔ اڄ اچھے خاصے لوگ وی کہیں دے بارے نہیں سوچیندے، اپݨے بارے سوچیندن، لیکن ہک جیڑھا ٻول نہیں سڳدا، الا نہیں سڳدا، خالی لکھ کے، ساکوں ہݨ لکھ کے ݙسایس کہ میں اتنا عرصے توں راشن ݙیندا وداں، کئی جئیں تے راشن ݙیوݨے، میرے نال ڄلو، میری کوریج کرو، اور اے میرے کوں خوشی تھیوے کہ ہاں میں وی اللہ دی راہ تے، اللہ دے نیک کماں تے۔ ݙیکھو ہݨ او 1000 روپے وی انہیں کوں امداد ݙیندے پئن۔ کیمرہ اُݙے کرو۔ اے ݙیکھو، اے ہوندی ہے اپݨی آخرت بچاوݨ دی نشانی۔ اے ݙیکھو، اللہ دی راہ واسطے ݙیوݨ۔ اللہ پاک انہیں توں ٻہوں زیادہ ݙیوے انہیں کوں، اور انہیں کوں ہمت ݙیوے، اور انہیں کوں ٻہوں زیادہ حوصلہ ݙیوے کہ غریبیں دی جیویں ہیلپ کریندے پن اور اڳاں وی اے کریندے رہن۔ مزید انہیں کئی ٻنہیں گھریں وی راشن ݙیوݨے، انہیں دے نال ڄلدے ہیں، انہیں کوں ݙیہدے ہیں، انہیں دا طریقہ کار کیا ہے راشن ݙیوݨ دا۔ ہݨ اوں گھر توں ہݨ ٻئے گھر اچ آ ڳئے ہیں، اتھاں ہݨ اندر ڄلدے ہیں، اے وی فیملی ݙیہدے ہیں کہ اے کتنا حقدار ہے۔ اے صدر صاحب ہن ملک محمد عبداللہ کھاکھی صاحب، جیڑھے ایں پروجیکٹ کوں چلیندے پن 2018 توں لا کے ہݨ 2024 ہے، اڳاں وی انشاءاللہ اللہ پاک انہیں کوں ہمت ݙیوے، فرصت ݙیوے کہ ایویں جیڑھے حقدار ہن، کیونکہ حقدار صرف او نہیں ہوندے کہ جیڑھے نہیں کما سڳدے، حقدار ایسے لوگ ہوندن جیڑھے الا نہیں سڳدے، سݨ نہیں سڳدے، معذور لوگ ہوندن۔ اے وی انہیں دے ٹیم دے ممبر ہن، اے وی بھائی نہ ٻول سڳدن، نہ الا سڳدن۔ ہݨ اڳاں اوں گھر اچ چلدے ہیں، اوں فیملی کوں ݙیہدے ہیں کہ کتنا حقدار ہن تے انہیں دا راشن ݙیوݨ دا اتھاں کیا طریقہ ہے۔ آؤ۔ اے ݙیکھو، اے بھائی کوں ݙیکھو، کیمرہ نال کر یار۔ اے ݙیکھو۔ واہ میرا مالکا۔ اے انہیں دے چھوٹے ٻال ہن۔ اے ݙیکھو، اے ٻال وی معذور ہے پیر کنے۔ اے شودا ݙوہیں پیریں کنے معذور ہے۔ اللہ پاک نے ݙیکھو کتنا ہمت اور کتنا حوصلہ ݙتے انہیں کوں، جیڑھے بے زبان ہن، سݨ نہیں سڳدے۔ ݙیکھو، اے انہیں کوں وی 1000 روپیہ ݙیندے پن۔ کیا حال ہے بی بی، ٹھیک ہے؟ اے نہیں ٻول سڳدے، انہیں کوں سݙو ہاں۔ اے بی بی ہوݨی وی گونگے ہن، اے وی گونگے ہن، نہیں ٻول سڳدے۔ اے ٻال ٻول تاں سڳدے ہن، لیکن پیریں کنے معذور ہن۔ السلام علیکم اماں، کیا حال ہے اماں، ٹھیک ہے وے؟ اماں، اے کیا لڳدے ہن تہاݙے؟ اے میرے پوترے ہن۔ اے تہاݙے پوترے ہن؟ جی۔ اے تہاݙی نونہہ ہے؟ دھی ہے۔ دھی ہے تہاݙی اے؟ اے بھولی تک، اے پوترے ہن۔ اے تہاݙا پوتر ہے؟ جی ہاں۔ اے ٻول سڳدے ہن؟ رکھو چا ایکوں، رکھو چا راشن۔ ٻول کائنی سڳدے، ݙیکھا وچ ہک ایہا چھوہر ٻولیندی ہے، ٻئے کائنی، نہ ٻولیندن نہ ٹردن۔ اچھا۔ اے معذور ہن۔ اچھا۔ ہاں۔ اے جیڑھی ہے سݨدی کائنی، ٹردی ہے، الیندی ٻولیندی کائنی۔ اچھا۔ اے جیڑھی ہے میری دھی ہے۔ اے تہاکوں کیا ݙیوݨ آئے ودن؟ کیا پتہ ہݨ میں کیا ݙیوݨ آئے۔ کھولو ہاں، کھولو ہاں، ݙیکھو ہاں کیا ہے۔ انہیں کوں ݙیو، ٻالیں ݙے کیمرہ کر۔ اے ملک صاحب وی وچ آون نظر آندے۔ ایݙے کر آ یار، اڳاں کر آ۔ اے ݙیکھو، گھر دیاں ضروریات دی چیز ہے، پتی تھی ڳئی، اے چینی تھی ڳئی، اے چاول تھی ڳئے، اے گھی تھی ڳیا، اے دال تھی ڳئی، اے ݙوجھی دال تھی ڳئی، اے صابݨ تھی ڳیا، اے جوڑے تھی ڳئے۔ اتے کر یار، ݙیکھو، اللہ تعالیٰ نے ہک انسان کوں ہک چھوٹی جئی مہم، ݙیکھو، اے ہݨ چند ݙینہہ دا راشن ہے، انہاں دے گھر the circuit چل ویسی، انہاں دے گھر دا گزارا تھی ویسی۔ اے ہݨ بھائی دی حالت ݙیکھو، کنڈیشن ݙیکھو، اے ہک صرف انہیں دا حق نہیں، اے ہک ایں تنظیم دا حق نہیں، اے تہاݙا وی حق ہے۔ اے کوئی ٻاہر نہیں رہندے، اے شہر تحصیل جلال پور ملک محمد اکرم کنوں دے دیرے the back side تے رہندن۔ اور ایں شخص کوں میں سلام پیش کرینداں کہ اے شخص ݙیکھو کہ اتھاں ایں کونے تے پہلے ساکوں گھن ڳن اتھاں چک 84 دے وچ خان بیلے روڈ دے اتے، اتھاں ساکوں گھن ڳن، او وی ہک سائیڈ تے گھر آ، اے وی ہک سائیڈ تے، اور کئی ایسے چند گھر ہن جیڑھے ہک سائیڈ تے ہن، لیکن اے شخص انہیں کوں ڳول کے حقداریں کوں راشن تقسیم کریندے، جو ایکوں اللہ پاک فرصت ݙتی ہے، انہیں کوں پیسے وی ݙیندے۔ ہݨ 1000 روپیہ انہیں کوں ݙتس اور 100 100 روپے ٻالیں کوں ݙتس۔ یار، کجھ جلال پور دی عوام، تساں وی جاڳو۔ انہیں لوگیں دی ہمت ݙیکھو، تساں ݙیکھو، اللہ پاک نے تہاکوں کتنا سوہݨا شہر ݙتے۔ ضلع ملتان دی سب توں وݙی تحصیل ہے جلال پور پیر والا، اور اتھاں کاروباری حضرات وی ٻہوں ہن، تاجر وی ٻہوں ہن، ہر چیز، رقبے دار وی ٻہوں ہن، زمیندار وی ٻہوں ہن۔ انہیں توں ݙیکھو چا، انہیں، اے حقدار ہن۔ ݙیکھو، اساں اپݨے جتی، کپڑا، دنیاوی خرچ ہزاراں دی تعداد، کروڑاں دی تعداد کر ویندے ہیں۔ اچھے توں اچھا پلاٹ گھندے سے، اچھے توں اچھی دکان گھندے سے، اچھے توں اچھا سوٹ گھندے سے، او ساݙا کہیں کھاتے کنا۔ کیا آہدے پیا وے؟ اے اشارے طور تے ڳالھ کریندن۔ ݙیکھو، اے میکوں ݙسائے نے، اتھائیں دفتر ٻہہ کے لکھ کے ݙتے نے کہ 35 راشن اساں اتوار والی ݙینہوار وی گونگے، بہرے جو معذور ہن، انہیں کوں تقسیم کریسوں۔ اگر کوئی تہاݙی نگاہ دے وچ ہووے تاں انہیں the number پٹی دے تلے چلدا پئے، انہیں دا موبائل نمبر چلدا پئے۔ جے میں ݙس ݙتم، انہیں دا موبائل نمبر چلدا پئے، انہیں نال رابطہ کر کے اے پہنچ آسن۔ ٹھیک ہے، اور ݙوجھی ڳالھ اے ہے کہ اگر انہیں کوں کوئی غریبیں واسطے، حق داریں واسطے امداد ݙیوݨا چاہوے تاں انہیں the number پٹی تے ہے پیا، تساں انہیں نال رابطہ کر گھنسو۔ چاہے او تساں پیسے دی شکل وچ امداد ݙیو، چاہے او راشن دے کارٹن بݨا کے ݙیو، چاہے جامِ شیریں، کوئی وی ضروریات دیاں چیزاں ہن، انہیں کوں گھن کے ݙے سڳدے وے۔ اور اے شخص اپݨے آپ کنے 10 روپے وی کائنی رکھیندا، اے خود اپݨی محنت کریندے، اپݨے گھر دا اخراجات خود پورا کریندے، اور اے جتنا وی اے ملدن، جتنا وی ملدن، اے خود تقسیم کریندے لوکیں دے وچ، گھریں دے وچ، علاقے دے وچ ونڄ کے، اور جتھاں ایکوں پتہ لڳے، تساں آگاہی ݙیوݨی ہے، اساں آگاہی ݙیوݨی ہے، جیویں وی ایکوں پتہ لڳدے، اے اڳاں ونڄ کے امداد کریندے۔ مزید انہیں دے گھر دی تساں کنڈیشن ݙیکھو چا، اے انہیں دے گھر the condition ہے وے، ٻالیں the condition ݙٹھے وے، گھر the condition ݙیکھو چا، ایسے لوک حقدار ہن۔ ہݨ اماں، اے پلاٹ تہاݙا اپݨا ہے؟ اچھا۔ اماں، تساں میکوں اے ݙسیسو کہ تہاݙے گھر دے ݙیکھو، اے کتنے عرصے بعد تہاکوں راشن ݙے ویندن؟ ساکوں تاں سال دے بعد ہی آندن ݙے، ساکوں کݙاہیں نہیں ملیا، انہاں ݙو گنگے میݙے وݙے کوں ݙے ویندن۔ انہاں کوں آ تے ݙے ویندن؟ ہاں۔ ایں توں علاوہ کوئی گھن ویندن اݙاہیں ساݙے، اݙاہیں گھن۔ اݙاہیں سر ڳئے، ولا اتھوں راشن ݙے کے واپسی آ۔ ہاں، ہاں۔ نہیں، ایں توں علاوہ کوئی ٻیا وی تحصیل جلال پور دا کوئی تہاکوں امداد ݙیوݨ آندے؟ کئی کائنی۔ کوئی کائنی آندا۔ اللہ ساݙا، اساں ماواں دھیاں ہیں، او معذور ہے، میں بیوہ ہاں، تے میں اللہ دے سپرد ہاں۔ اے جیڑھے گنگے ݙورے تے ݙے نہیں سڳدے، اماں نہیں کر سڳدی، تے نہ کوئی ہے۔ تساں اے ملک صاحب کھڑن، اے وی نہیں ٻول سڳدے، نہ سݨ سڳدے۔ انہیں واسطے تہاکوں کیا کوئی ݙسو آ کہ کیا اچھا کم کریندے پن، ہمت ݙیو، داد ݙیو آ انہیں کوں۔ کیکوں؟ اے بھائی جان ہوݨی جیڑھے کھڑن۔ اساں ہوں امداد ݙے، جیڑھی کار آکھو اوہا ݙیوں اساں۔ نہ، نہیں نہ، کہ ݙیکھو ہݨ او وی گنگا ہے۔ ہاں۔ ٹھیک ہے، تہاݙے سامݨے الا نہیں سڳدا، ٻول نہیں سڳدا، جی ہاں، جی۔ لیکن اوندی اے چیز ہمت ہے یا کائنا؟ میں ہے، انہیں دی ہمت ہے۔ اڄ ݙیکھو، ساݙے تحصیل دے وچ زمیندار وی پن، رقبے والے وی پن، کاروباری وی پن، ٻہوں حضرات پن جیڑھے اچھے تکڑے ہن، اور او جتنا ݙیون نا، انہیں دی نہیں کھٹدی، لیکن انہیں لوکیں کوں نہیں نظردی، لیکن ایں بندے کوں نظردی ہے۔ ایندی ہمت ہے یا کائنا؟ ہمت ہے، ہمت ہے۔ اللہ بھاویں اللہ سائے ݙیونے۔ سائے ݙیونے۔ سائے ݙیونے، اساں دعا کرن ہیں۔ بالکل۔ سݨی، ٻیا نہ اساں کہیں دی اے کرن ہیں۔ اللہ کرے ہر کہیں کوں رنگ لاوے۔ اللہ انہاں دے کول ہوسی جا کوئی غریبیں دی سدھ کرے۔ جی، جی، جی۔ بس ایہا کجھ ڳالھ ہے، ساݙے کول دعا ایہا۔ جی، بالکل۔ او آہدا پئے اݙوں سݨو۔ او آہدا پئے ݙو ݙینہہ بعد ولا میں آساں راشن ݙیوݨ۔ چل۔ او آہدے میں حاضر ہاں۔ ٻیا نہ ہے ماں دا کوئی تے نہ ہے دھی دا کوئی۔ جی ہاں، بالکل، اللہ توں علاوہ کوئی نہیں۔ اللہ دا وسیلہ ہے، ایہو بس۔ ہاں۔ اے ݙیہدے پئے وے۔ اللہ۔ جب تک نہ اتے والا اللہ تعالیٰ تے ایسے لوگ ہیں نا، کوئی بھکھا نہیں ٻہندا۔ اللہ ݙیندے۔ اللہ انہیں کوں ݙیکھو، اتنا ہمت، اتنا عزت، فرصت ݙتس کہ تہاݙے در تے آ تے تہاکوں ݙیندے پن۔ انہیں کیتے دعا کیتا کرو۔ اے دعا دے حقدار ہیں، واقعی۔ دعا منگدے ہیں، جیڑھے سارے انہاں دے ویڈیو کر۔ دعا کرو، دعا کرو۔ دعا منگدے ہیں۔ دعا کرو چا، انہیں واسطے دعا کرو چا۔ اللہ پاک، پچھاں تھی ونڄ، بالکل۔ اللہ پاک انہیں کوں وی ہمت ݙیوے، اللہ پاک انہیں کوں وی فرصت ݙیوے۔ تہاݙے سویں لوکاں دے چند کئی ایسیاں فیملیاں ہن کہ جنہیں تک اے ہیلپ کریندن، راشن پہنچیندن۔ اللہ تعالیٰ انہیں کوں بہت زیادہ ہمت ݙیوے کہ پہنچا سڳن، حق داریں کوں انہیں دا حق مل ونڄے۔ باقی تحصیل جلال پور دی عوام کوں وی میں دعا دے وچ گزارش کریساں کہ تساں انہیں لوکیں کوں، چند جیڑھے غریب غربا ہن، جیڑھے معذور ہن، گنگے ہن، بہرے ہن، انہیں کوں ڳولو، تہاݙا حق ہے۔ جیویں اے در در تے رل تے ڳولیندے ودن، تساں ڳولو، تہاݙا حق ہے، انہیں کوں انہیں دا حق ݙیو۔ اللہ پاک ایں توں وی تہاکوں ڈھیر ݙیسی۔ اللہ ݙیسی۔ اللہ پاک انہیں کوں وی ہمت فرصت ݙیوے۔ آمین۔ باقی اڄ دی ویڈیو اتھاں ہی ختم کرینداں۔ امید کرینداں کہ تہاکوں اے ویڈیو اچھی لڳی ہوسی، اور امید کرینداں اپݨی تحصیل جلال پور دی عوام کنے کہ ایسے گھر، ایسے شخص، ایسے معذور ٻال، ایسے گنگے بہرے کوں ڳولیسو، اور جتنا تہاݙی توفیق تھی ونڄے۔ لازم نہیں ہوندا کہ تساں اپݨی جائیداد لٹا ݙیو، لازم نہیں ہوندا تساں اپݨے دکاناں لٹا ݙیو۔ جتنا اللہ پاک، کوئی اتنا مہنگا نہیں، ودھیا 2500، 2000 یا حد 3000 دا ہوسی۔ اڄ عام بندے واسطے 3000 کیا ہے؟ اڄ اگر تساں اپݨی عید دا سوٹ گھنݨ وی ویندے وے نا، اوہ 3000، 2500، 2000 روپے دا آ ویندا رہندا۔ اوندی سلائی پے کریندے وے، 1000 روپے اوندی سلائی آ ویندی ہے۔ اگر ہنیں وچوں تساں جتھاں ݙو سوٹ گھنݨے ہن، ہک سوٹ گھنو، چاہے ہک سوٹ دا انہیں واسطے کوئی راشن جے انہیں واسطے کوئی ضرورت، راشن نہیں گھن ݙیندے، نہ گھن ݙیو، آ تے انہیں کوں نقد ݙیو چا، حقداریں کوں حق ݙیو چا۔ اللہ پاک ایں توں وی بے بہا تہاکوں ݙیسی، اللہ پاک اپݨے نعمتاں توں تہاکوں چکریسی۔ اور میں امید کرینداں کہ تہاکوں ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی، اور میں امید کرینداں کہ تساں انہیں لوگیں دی یا انہیں سمے جتنے وی لوگ ہن، تہاکوں جتھاں پتہ لڳسی، انہیں the help ضرور کریسو۔ مزید تہاکوں ول ملسوں ہک نویں ویڈیو دے نال، تب تک کیتے اجازت ݙیو، اللہ حافظ۔